ختم القرآن ختم القرآن ختم القرآن ختم القرآن ختم القرآن ختم القرآن دسا عظيم خوشان لدا درب مهرباني دا درب مهرباني دا ماهي رمضان دي درب مهرباني دا ماهي رمضان دي ختم القرآن دسا عظيم خوشان لدا درب مهرباني دا درب مهرباني دا ماهي رمضان رب مهرباني دائم آهي رامد والدين يا قيام الليل كي ختم وشو زمان در طول زلو نخاشو يا زمان در طول زلو نخاشو خلق والار دي تراو كي رنگيني دا رب مهرباني دائم آهي رامد والدين رب مهرباني دائم آهي رامد والدين ختم القرآن کے ساعت ریم خوش آلی دا درب مہربانی دا درب مہربانی دا ماہی رمضان دے درب مہربانی دا ماہی رمضان دے آیا یکلی شفاعت بتا قرآن هم شفاعت بکلی رمضان هم شفاعت بکلی رمضان یکلی شفاعت بدا قرآن هم شفاعت بکلی رمضان هم شفاعت بکلی رمضان پدر درب کی منت او هم زاری دا درب مہربانی دا درب مہربانی دا ماہی رمضان دے درب مہربانی دا ماہی رمضان دے ختم القرآن کے ساعت عظیم خوشالی دا درب مهرباني دا درب مهرباني دا ماهي رمضان دي درب مهرباني دا ماهي رمضان دي يا شي مبارك مببار بارو قاري سب شملتا نظارو او شئی مبارک مبا بار بارو قاری سب شملتا نظارو قاری سب شملتا نظارو دستا پجب دا اللہ کلم جاری دا او درب مہربانی دا درب مہربانی دا ماہی رمضان دے درب مہربانی دا ماہی رمضان دے ختم القرآن دے ختم القرآن دے ختم القرآن دے سعظیم خوشالی دا درب مہربانی دا ماہی رمضان دے درب مہربانی دا ماہی رمضان دے او خلق راضی قطار قطار یا دنامتو لدی بشمار دنامتو لدر بشمار او خلق راضی قطار قطار یا دنامتو لدر بشمار او دنامتو لدر بشمار بے سعادت دے ہر لمحہ یہ قیمتی دا درب مہربانی دا درب مہربانی مہربانی دا ماہی رمضان دے درب مہربانی دا ماہی رمضان دے ختم القرآن دے ختم القرآن ختم القرآن دے سا عظیم خوش علی دا درب مہربانی دا درب مہربانی دا ماہی رمضان دے درب مہربانی دا ماہی رمضان دے یہ وزیر باچا سواتی ناتوان زور تیم پزڑ شادان زور تیم بڑ شادان یہ وزیر باچا سواتی ناتوان زور تیم پزڑ شادان زور تیم پزڑ شادان دمغفرت یم طلب گردامی خواری دا درب مہربانی دا درب مہربانی دا ماہی رمضان دے درب مہربانی دا ماہی رمضان دے
ختم القرآن دے سا عظیم خوشحالی دا دا رب مہربانی دا دا رب مہربانی دا ماہی رمضان دے دا رب مہربانی دا